السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسو۔ اڄ ول تہاݙا بھرا ٹوپی کیتی ٻیٹھا ہے۔ جیویں پہلے روٹین ہئی، وال ہن، ٹوپی ہن، ہک دفعہ وت میں آندا پیاں، ݙیکھ گھنائے۔ تاں یار، ذرے ہݨ ٹوپی اس پر کیتی میں، کیونکہ میݙے وال ہن نکے نکے، تاں او اتھاں نہ کھڑدے پئے پچھاں۔ تاں ہݨ ٹوپی کیتی آساں تے ایویں پچھاں تھیندے ویسن جیویں اڳے ہن۔ تاں اتھے آیا ٻیٹھاں بھاݨے کول، اتھے میݙے بھرا ہک نکا جیہا کتا چائے، پستے ہوندن جیڑھے، تاں او تہاکوں ݙکھائنا۔ تھوڑے جیہے شودے دی لت کیویں ہے نا، بھنی ہے ٻئی طرح، تہاکوں ݙکھائنا پیاں ہݨ۔ اے تاں بھاݨے اچ پئی ہے۔ اچھا دوستو، آیا ٻیٹھاں کتے دے نال، پستے کتے دے نال، تے ہݨ تہاکوں ݙکھائیندا پیاں۔ 1، 2، 3، گو۔ ݙیکھ گھنو ذرا پستا کتا۔ ایہا یار ٻلی جیݙا سارا، ٻلیاں دی پاروں چایا سے۔ تاں میکوں اے لڳدا پیا ٻلیاں دے پچھوں ذرے ہک لڳا، تاں ٻلیاں نپ کے ایکوں ای مانجھ رکھسن۔ ایندی لت بھنی ہوئی ہے پرلے پاسوں والی۔ اے شودا گھیل کے ٹردا، اتھائیں ہݙی آئی نا بھنیچی دی، تو ݙنگی لڳ ڳئی ہے، ول ہݨ گھیل کے ٹردا ہولے ہولے۔ میکوں نہیں لڳدا، امید نہیں لڳدی پئی ٻلیاں کوئی بھڄیسی۔ ٻیا ساݙا کتا اے پیا نیندر آلی۔ اے ساری ݙیہاڑ نیندر کریندا، ساݙی طرح بیمار ہے۔ اساں جیویں جیویں اساں بیمار ہیں نا، ساݙیاں چیزاں ایویں ساریاں بیمار ہیں جیڑھیاں رکھی پئے ہیں۔ کہیں دی لت بھنی ہے، کہیں دی کشا تے کوئی کیویں۔ اچھا دوستو، کوئی میکوں بھائی جان ملݨ آوے نا، تساں کہیں کول پچھ گھنسو کہ بیماراں دا گھر کتھے کھڑا ہے، او تہاکوں آپے ݙس ݙیسن۔ اے مشہور ہے پیا ساݙا گھر بیماراں دا، بس ملݨ آ ونڄا میکوں۔ میں کوئی کملا ہاں کیا ہے، میکوں پتہ نہیں، چھوٹا بڑا ہے میں۔ اچھا دوستو، ہݨ ایݙوں آیا ٻیٹھاں اپݨے کوٹھاں دے پچھوں۔ میں کہ تہاکوں اڄ ایݙوں ٹبہ شبہ ایݙوں ماحول ݙکھانا۔ تے باقی یار ٻئی ڳالھ ہے، میݙا ٹائم اڄ نا صرف 500 تے اڑ ڳیا ہے۔ یار مہربانی ہے تہاݙی، جیڑھی میݙی نویں ویڈیو آندی ہے، ایکوں ای فل ݙیکھ گھدا کرو، تے وت ݙوجھی ݙیکھ گھدی کرو۔ تہاݙی مہربانی ہے ساراں دی۔ کیونکہ ٹائم اڄ ݙو ݙو ویڈیو ݙیکھسو نا، ݙو ترائے ݙینہاں تھی ویسی۔ 500 تے ایویں اڑا کھڑا ہے۔ جلدی جلدی ٹائم اڄ پورا کراؤ چا، تہاݙے ساراں دی بھیݨیں بھراواں دی ڈھیر ڈھیر مہربانی ہوسی۔ ݙو ݙو ویڈیو نہ ہی ݙیکھو، ہک ہک تاں لازمی ݙٹھی کرو چا۔ تاں ہݨ تہاکوں ایݙوں ماحول شاحول ݙکھائنا، سارا ٹبہ اپݨا۔ ٻدھیاں تاں ہر پاسوں کھوتیاں کھڑیاں ساݙیاں۔ تے ایں علاقے، ساݙے علاقے اچ کھوتیاں بڑیاں، کہیں علاقے اچ ہوندن ݙاند چاند، کہیں علاقے اچ اٹھ شٹھ، اٹھ شٹھ۔ تے کہیں علاقے اچ ٻئیاں ٻئیاں چیزاں ہوندیاں، ساݙے علاقے اچ کھوتیاں ہن بس۔ ایݙے تہاکوں کھوتیاں ہی نظر آسن۔ اچھا دوستو، تہاکوں تھوڑا جیہا ماحول ݙکھا گھناں۔ پہلے تے یار میں ویڈیو بیک کیمرے تے شروع کرینا، تاں جیلے ویڈیو بݨ ویندی وت ݙیہداں تاں فرنٹ نکلا کھڑا ہوندا، اے میݙا حال ہے۔ 1، 2، 3، گو، ماحول ݙیکھ گھنو، اے دھاݨیاں پئیاں۔ تھوم، اے تھوڑے جیہا بچا کھڑے، ککڑیں کھا ڳئن، ککڑا سݙن انشاءاللہ۔ ککڑیں ٻلیاں کھا ڳئن تے ککڑیں دھاݨیاں کھا ڳئن۔ ݙیکھ گھنو، اے کھوتیاں کھڑیاں۔ میں تو کیا کہ میں کہ کھوتیاں زیادہ نظر آسن۔ اے ککر کھڑا ہے، جے تھیا تاں آپے تے ہݨ وت چوڑ چوڑ کے تھیندا ودا ہے۔ پروں ݙیکھ گھنو ٻوٹیاں نیریاں لڳیاں پئین، میݙا ماموں کوں کݙاں مفت ملیاں، اوں دٻ کھڑایاں نیریاں، نیریاں لا کھڑایاں سی وت۔ اچھا دوستو، ہݨ ویندا پیاں گھر، ݙیکھ گھنو ساݙیاں لکڑیاں کتنیاں پئیاں ہن، موٹیاں موٹیاں، او جیڑھیاں کپاہ آلیاں لکڑیاں ہوندیاں ہن، او تاں اساں کݙاہوں نی ملیاں تے اساں اپݨے وت شریں ٹک سٹین۔ بھلے ایندے کہانی سے میں ٻاہر رکھی پئے ݙیکھݨ کیتے۔ ہݨ گھر ویندا پیاں یار، میں دھاوݨا آئی اڄ۔ تے دی 14 دی ہک بجلی نی کھڑدی بھا لڳی۔ پتہ نی کیا رولا ہے سی۔ دھمی نال لڳی ہے ویندے سویر سویر ویلے۔ تے وت آندی ہے شامی 4 وڄے یا 3 وڄے اتنے بس۔ تاں وت او ویلے پالا نیرا تھی ویندا ہے، شام ویلے نی دھا سڳیندا۔ تاں وت اللہ کریسی ہݨے آ ویسی، ہݨے ول دھاندے شاندے آئے۔ ذری لش پش اپݨی کرینے۔ بس گھر ویندا پیاں، تھوڑی جھکی جا ہے، لاہ نی می سڳدا۔ ہائے ہائے ہائے، موبائل ݙیکھے، او ہلدا ہونے۔ ݙیکھے، ݙیکھے۔ اے جھٹکا مارا موبائل ہی۔ ہائے۔ جلا پیاں گھر، گھر ونڄ کے کوئی ٻچہ نوں ݙیدھاں۔ ٻچے یار نکے میݙے نی تھیندے پئے چس دے۔ کوئی دوست ہوندے نا، خوراک کھوائندن، کوئی خوراکاں ٻئیاں ٻئیاں، میں تاں صرف ٻاجھری گھتی پیاں، او تھیندے نی پئے۔ ݙو جیڑھے نکے ٻچے ہن۔ تاں کوئی ہووے تاں خوراک مراک کوئی ایہو جی بھئی جلدی جلدی ٻچے تھیون۔ جیڑھے کݙاہیں نہ اصیل ہوندے نی تھیندے۔ اتھائیں بس کمزور تھیندن ویندے، سک ویندن۔ تاں میکوں کمنٹ تے ݙس ݙیسو، کوئی کوئی بھائی شوقینی ہوندن، رکھی رکھدن ککڑیں تے چنڳی خوراک پیندن، تاں وت او بھئی جلدی جلدی پل آندن۔ تاں میکوں کمنٹ تے لازمی ݙس چھوڑیسو کیڑھی خوراک ہے او۔ مہربانی ہوسی تہاݙی۔ اچھا دوست، ول اتھائیں آ ٻڑاں، میݙے بھرا تاں، بھرا میݙا کتے کوں دھوائیندا پیا ہے۔ ایندے کم چیک کرو، تہاکوں ݙکھائنا۔ ایݙے ݙیکھو۔ ٻوڑی پیا کوں ٹب بھر کے تے غوطے ݙتی پیا ہے۔ ݙیکھیں یارا، اڳے اوندی لت بھنی آئی ہے شودے دی۔ اے کجھ نہیں تھیندا۔ اچھا، یار غوطے تاں ݙتی پیاں ٹب ہے، اڳے پالا کھاندا، میں تاں ݙیکھ کے پاݨی کوں پالا دا ڳل پا ویندا ہے۔ صابݨ ملے سرف۔ ہاں، ایہو، ایہو۔ اے لے، ہݨ اے چٹا نکل آسی۔ ہاں۔ واہ، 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 واہ۔ بھاویں ساݙے کول زیادہ چٹا نکل ڳیا۔ ہاں۔ اچھا، تاں صابݨ مار مار کے منہ تے چٹا نہیں نکلدا، کتا ہݨے چٹا نکل آسی، ݙیکھ گھنائے۔ پیا دا کچی ہے جوان۔ ہاں۔ جیڑھی چیز دا شوق ہووے نا، او وت نہیں ݙکھیندا، بھاویں کتا ہووے تے بھاویں ٻلی ہووے، جیڑھی چیز ہووے اوندا وت سنبھال رکھݨی پوندی ہے۔ چٹا کریندا پیا نا۔ ان تاں جیڑھا ہی ݙیہدا آہدن، اے ترکا ہے، کتا ہے، کوڑھا ہے۔ جیڑھا چٹا نکل آیا، وت آکھسن سوہݨا، جیویں بندے چٹے ہوندے ہن۔ دھوا، دھوا۔ ہیں شاباش ہووی۔ منہ دھواویس۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا دوست، تہاکوں ہݨ ݙکھانے ہیں ذرا دھوا گھنے۔ اچھا دوست، بجلی آئی کھڑی ہے، میں ہی دھا گھناں تے کتا ہی دھا گھنے، جیلے سک آسی نا، وت تہاکوں ݙکھائیسوں، وت کیویں چٹا ہے جو کوئی نا۔ تے ہݨ میں آپ دھا گھناں، میں ہی ذرا چٹا نکل آواں نا، وت کتے دے برابر تاں ہو ونڄوں۔ اچھا دوست، میں ہی دھا کے آ ڳیاں تے ودا ایویں جرڑاں ݙینہہ لائے ڳئی ہے۔ تے اے کتا ساݙا ستا پیا ہے، جرڑا پیا ہے۔ چٹا ہی نہیں نکلا، نہ میں چٹا نکلاں۔ اے داتے آئے فضول۔ تو، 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 تو۔ کو نا۔ سر وڑائی پیا، پالا زیادہ لڳ ڳیا ہے۔ میݙے کول زیادہ۔ او مرے، نکل تاں سہی ݙے۔ وت منہ وڑائی ویندا، پالا لڳ ڳیا سی۔ تے چٹا شٹا نہیں نکلا، نہ میں چٹا نکلا۔ بس ایویں گزارے مزارے تے باقی جیڑھے یار بھائی ویڈیو پوری ݙیکھ گھدی ہووے، ݙینہہ لائے ڳیا ہݨ، اے ݙیکھ گھنو۔ ݙینہہ لائے ڳیا ہے۔ تاں بھائی جیڑھے ویڈیو پوری ݙیکھ گھدی، تہاکوں ویڈیو چنڳی لڳی ہووے تاں لائک فالو ضرور کر ݙیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔